بوزي حاجيو هي حاجيو هادو على صعوتا إن سفر كي ومرا ينش ودم بيسي هادان عن بحياة وقاريجيا إيه تاجن درير كنا إن أنا كت جاربا إن أنا كلادر دار من واربا إن كستو أتكوين تهو قفل لادر دار ما دام حاجي غير كت هاي مركا ونكو حيس دونا والله غير كاد سي أقو إن شاء الله خير بدن ما شاء الله waxaan ku dhihi lahaa walaal waxa weeye si baan u yara qasmay oo dardaaranka xataa ugu gambineeyaa marka aad tiri safarkayga soo dhawaada iyo waan baxayaa aad tiri halkaas aan laga dhaafay diwaan dareemi kartaa nolosha iyo ma baaqadaa oo tigidka cancela saasaydaan tahay saasaa dhihin yaa khair baba in muddo aan safarka soo waayayna aad ee arimo iyo waxyaabo isku xirno xarir baaye een adigu waan soo noqonaa insha Allah niyadna waa iskala joognaa kulli ma insha Allah mar walba jirkeygu un baa baxay qalbiga adigu kula jira haajiyo meel walba aniga oo kula socdaa oo kula joogaa 48 saac daqiiqad walba saacad walba soo cayna oo kula xiriirana kasto aad ana oo waxna dana oo bal calaashad ka saay dhiman garab baxaysaa hadda daqiiqaya ma hadda hadda haddan haddada awad data soo diyaariyo ta boorsada hadda inta ay taalaa waan bixi rabaa Allahay ala hanun ka wiima jiree Ilaahay ha ku nabadgeeyo wax kale oo ku dhaw garano ay kuma celin karo deeba wax danteena umbad u baxaysaa hadana safarkaaga si uu yara ala xumeena yaa bal dib malahna ilaahay ha ku nabadgeeyo meesha uu socoto haajiyo saasa dhihin aan naftikay waan murugoono ay markaas aas tiraahdo in kowde gabadhi Cabdi uu qabey walaasha ahayd daa uu wacan karto guriga ninka hagaajiso aniga naga kala gurigeygu ma ogol waad la socota anigana kugu ma ogeyn laakiin waa iska jirtaa arimo ugu xafta marar qaar naga kala gurigaaga waxa keenay xabiib gurigaada ayaa iska adiga muruga adiga naagta rarka waxaan naga kala anigu uga baahanahay rag qaar ayaga soo dhahayay hoosta shanna ka qabaanay aniga ugu ma taqaan waxa ugu ma ogeyn may adiga ma ihiid ba adiga bismillaah boqol karoona taa ilaahay ka saqirayo ma sha Allah ilaahay ka daay kowde waan sii baxayaa aniga iga ilaalinaag xabiibnaag iguma ogeyn gabadhaa walaashaa ah qof aan ahayn gurigaas inay soo gasho ma rabo aniga qudbisre iyo naagahan waxa iska dahaaj anaa ku noqonay caashiyo xalwi iyo faadumiyo inda aan adiga ahayn ba maana la xabiibi waxaas iyo niyada ka galay safar baa tahay iska daa waxaas iska ilow waxa ay xaji wasii baxayaaye qeyr ba isku ognaa insha Allah ay xaji Allah ku nabiyo ku soo duceynay mar walba inaan insha Allah taala adigana isoo dhaqso xaji de inay maan aad ogtahay si yaa ha ay xusuusin yaa qeyo hayi qalbigan ka wada joognaa insha Allah haaji Allah ii duci adigana safarka inuu ducaysan wa ducaysan taa ducaysan taa habeen imaalin ba saasan kuu harqinaa baash hortaadiga waa ba ducadaada waxaan ku noolnaa haaji ma sha Allah Allah ku daayay hay wasiib habeen Allah ka soo nabad cali hay maano hay qaal alhamdulillah wallahi way tagtay islaamti bashar bar ka tiirad ba wacay ya maanta maalin iga farxad badan taa taro mi jirtaa ligaa inaan tii aan wacay والله ودعيا والله ما جالس اهي اما انا قمت ودي اروح محيط الو السلام عليكم وعليكم السلام بيبي ستاي في عم بيبي ورن ما في انا بيبي الحمد لله حالتك ورن بيبي ما في انا ما شاء الله ما المهم مكو اركني بيبي هدا اركي ساي حكيت شكتا magaalada jooga magaalada ah ha habi guriga ilaahay jooga islaantii waa safar ay koode haye te bil khair la ino bilatay hadda sid ugu dhaqsiya badan guriga igu imow haye hadan ku imaanaya hadda suurda waxaasi waa hawshaad waa farxadada waan ogahay baby soo dhaqsi daayaga soo daayna dikal waa iska baxaya haye baby haye isoo dhaqso haye iga jar hadan ku imaanaya haye habi waxaa saakaa naaga niyo oo naagu kala baarisay inuu kala siiyay naag baas ka maqashay oo naagu taas raali daqiiqad xataa ugu maqaanaysay baatinkeeda umaleena alla talo ma soo dhaqsato saan ugu dhaafsanahay oo talo maxaa noo kala dhici doona aniga iyada balaa iska sugaad ilaaha keena wallahi billahi maanta maalin iga farxad badan tahay ina nijirin baa umaleynaya yaa si suuq aad waxaan ka baqayay oo ka cabsanay inay dhaadatan waa mashquulsanahay iyo meel baan jiraa iyo wax uun inay dhaadatan ka cabsanay moqta laakiin waa badiyar ba nag maalmahan dhan ka maqnaa baa moqta hawiye ilaahay ha ii keeno tan sama holeheeda ilaahay si dheereey ha yar si yar mashquul xogaa ka maarmo ma habaariye laakiin xogaa bal ha iska maqnaato yaa aa saasi ugu soo daahday laakiin tan wallahi maxaa waayay xilligan intaan dhanne maqnaato maana isku ogeyn
سلام ده الله قال مش هقول لك هلا شيرو هيكون مشغول سنتاي انت ايه قد هذا مو وعى شو اسكلافا والله مو وعى هلا هلا مشغول كليت هاي حاقد على حسن وانت ورك شيء هاي سلامتي هل كان اوكي شيء تكتي معقول ما والله سفر بيادي انت سفر قاوم بيادي حوي هقول لك لا اوصل بحي هاي ان دي وقت هاي وانا لا ادوك كو شعلا وكاو ما كرو حوي اي بحي سيبه لا دقيقه حتى امر عن بس تجي حتى من بس حتى من قرسيني مصلى على نفسه وين بحر تاسك وديزي كرب كول بحر الأو حوي وكان جورو دي وعني على أسكاله النجو نجو نيا جورو كان قرحة بدل الله بدل أنا بس أبي جوجين الله بدل أنا بس أبي جوجين هيه كان تيجي هول هذا أسكاله أنت أيضا أي عيمتي إنك الإله وش يدورها هالشيء راسي دارتها أنا ما غنات أنا ما غنات أنا أسكوف لما أسكوف بدل يا هي سيدني مش قبل ما تفرح هذا كورن فرح مقياس كرو ادي ادبه وفرح سنه هاي من غض انت ما انت فرحك بالدنيا ملي وين ادبه وفرح سنه ما انت هاي مفهمتي ادي مدبضن ايام كو همناي ان انا ادي ادي ان ميل كو ودن ولانا سما انا مركزت واخ بدن على دي لا وحنا كحناقه واخ كلام هنا انا ادي غورما وحنا كو دي جيره وا اوغيد فرحت قادر يا ملي دكسنيسا اها والله وحوي سمراسد كي سوال واد سو سمرتي ما ما انت انا ادي ادبان وفرح سنه هاي الحمد لله إن وحي من ذا دير أنكو همين أي أن هلي إن أن chance كوه هلو أنا أديك مالك وذا نولا إنه دومشة كب إنت أنك بدك دومشة لو مجرك ما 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 دومشة دم مسوي تري سحوي وحوي نالك نسوي نجم مغنتاي صح نوم مغناطيسين نقص الله من وندو عيسى إنه على ذي بال هذا كرب حد يجري أنا وحوي حاجة وأنا كنت شعل هاي وكنت عيسى إنه إلهي مالن أن قرصو ديجان إجا صار دي جري وقت ولا شيء جري دعالي بالغو أقبل دعالي لا أقبل به كسب إحنا ما أنتوا كاس ما أنتوا كسب إحنا نكتك عبزني زي نكتك عبزني زي قروي يدي إن ما أنت جوكت أم فرحتك ولا قادم ولا يا قري والله حوي سمرست كيسوها لا اللي حوي مركب حوي شكله وين أنتهي وين أنت أنتهي وحوي فرحت تي قدم بسنا قادرنا تي هسمرتين إني صدر إذا سو إسكسو قريس ولو حتى أرك هذا مستعملنا ما شاء الله إن شاء الله صوت الشباب ماني حيلني لا يدركي الصوت طبيعي شو أرد صو صو لري ريس شو حبيبي أنا كمان أذكر ها تقولي وقولي يعني مرتي ما هني هاي حبيبي هاي حبيبي حاجة والله ما أنت وياي حاجة كتي حبيبي هاي اسمه كم مغلي كنا كنا كل شيء تيوكا ما أنت وأنا إيه دنت أنا ما أنت تاجن مدان جنتي وا كنا كنا كل شيء يا حبيبي عاير كنت بسرد إنسان ما كوفي أنت موت حبيبي نهت هذا مركي كاتكتو طبعاً إذا ناكل ما نسيت ناكل ما نسيت لو ناكل هذا هذا قوي ورخد بس رده على بس الدنيا ونيا لبك الأمام قدرها ولكن يجب ان يكون هناك افضل من اجل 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 ان يكون هناك افضل
وشي فعكون كم تلفون كروك تبلا يقولوا لي غفر العيا والله وي مناكت الشيري يقولوا كنا جرا ما ما تكع اسكت شيطان كاسكن نار وحا ما جراري وري فوسي فوسي وري فوسي غفر البابك وري ما فوت ولا نساس خف مودي في كراسي وشي فاين تصدر وري فوسي يا فوزي ما يوفي تبعك يا ما تلفون كي تروح تحاول يرام يا فوزي تسمع شيء ترى يا فوزي يا فوزي ما يوفي تبعك وصلنا غدا ليك بس كويلتي يا فوزي بعد ما يوفي يا فوزي عفوا ليك كسر يا فوزي بيا بعد يا فوزي بس عباد يا وحلي السلام عليكم شو تحيي ما حيي بطول ورقة يا أخو وجهك وجهك حيي بطول وجهك لا إله إلا الله حيي قد وجهك وجهك إيش هيك حبيبي ساتا حيي قد وجهك وجهك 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 قد وجهك أعوذ بالله بس هذاك سنة صار لي بنتي في نقول أنا ما يا رب يا بوم بوم ما قصع بقى راعي يفر لنا الباك بركة يا حلوة شيء محن قوي أنت لا قوي حنا يا حق ولا أكش عليه حق بيتي أنا إلا حق محن ويا برافوزي والله خد جيل ما في عنه أعوذ بالله حلا عليه بسم الله نواك من الوسامرة ما يدي ما قصع بقى يفر ويدي تحبي سو ما تشي في نواه سو قف تشي في ماهن وحن ما قلت شيء سرنا قبل لما سل جار لكن سرني مد لما سل لما سل جارهم بحين بس متشلو معيتها واحد سمينيسي وانت سألت لفوق يجي قويسي ديوان شيء في تلامي هالكم هذا علي الصويا يسوع اللي ترى بس كم ضحين ما بقى ما أنا دوت تكتب تلفون قال مو قبل يصير الحادع أيوة يا رصي حلي حقك ما ينطلع يعني سرنا قال لك مسل جار سلطان مكسل جار ما لا ما أنت وحبا دع والله يا أمدك شكل دم لا إله هو إبدي لم أرك سوا والله هلا لو يركس ناقد يكبوا ولا رجع سؤالي ما أنت ربيدي اسمي يا لا يا صحيح هذا قيل بدنا نحن نمشي عليه لكن شو كيف صرت هنا على كوني نقول سألت كذا إنه قرشها نجي ربي يقول ليش أمي يعطيني حوار هذا يا ده حوارنا المها أنا كل كرك اللي جي لا يصير والله ما ترى من دوره قيل هذا طيب دام تنتهي من القبائل لا تشوفته لكن الكاس